سنڌي کي قومي ٻوليء جو درجو ڏيارڻ لاء سنڌي ادبي سنگت پاران شروع ڪيل مهم جاري آهي. مهم دوران ڪراچيء ۾ ريلي ڪڍي وئي، جنهن ۾ قومپرست توڙي سماجي ڌرين شرڪت ڪئي. ان موقعي تي سنڌي ادبي سنگت جي جنرل سيڪريٽري ڊاڪٽر مشتاق ڦل ۽ ٻين سنڌ ٽي وي نيوز جي رپورٽر بشير سنجراڻيء سان پنهنجا ويچار هن ريت ونڊيا آهن. ماء جي ٻولي خطري ۾ هجي تڏهن يقيناً نه صرف سنڌي اديب جو، نه صرف شاعر جو، نه صرف ليکڪ جو، نه صرف صحافيء جو پر هي جيڪي سول سوسائٽيء جا ماڻهو اڄ توهان ڏسو ٿا، ترقي پسند، جمهوريت پسند، قومپرست ڌرين جا ماڻهو اڄ ڏسو ٿا جن هيء گهر شروع ڪئي آهي ۽ هيء گهر جيڪا اسان جي جيڪا آهي پرامن گهر جيڪا هڪڙي تحريڪ جي صورت اختيار ڪندي ٿي وڃي پئي ته يقيناً سنڌي سنڌي ماڻهن جي هن گهر کي ڪنهن به حالت ۾ مڃڻو ئي پوندو. جيڪي حڪمران اقتدار ۾ ويٺا آهن، جن ووٽ کڻي اقتدار ۾ پهتا آهن سنڌي ماڻهن جو، انهن تي بنيادي ذميواري ٿئي ٿي ته هو جيڪي هن ماء جي ٻوليء ۾ ووٽ کڻي اقتدار تي ويٺا آهن، اسيمبلي ۾ سنڌي ۾ ڳالهائين ٿا پيا، انهن کي اسان جي گذارش آهي ته پنهنجي ڪنن مان ڪپاهه ڪڍو، پنهنجي اکين تان پها لاهي ڇڏيو، سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو ڏياريو، سنڌي ٻولي سان جيڪا ناانصافي آهي اها ختم ڪريو، ڪراچي جي تعليمي ادارن ۾ سنڌي شاگردن کي سنڌي پڙهائي وڃي بلڪه هر اهو لازمي اهو لازمي هجي ته سنڌ جي هر تعليمي اداري ۾ سنڌي ٻولي لازمي پڙهائي وڃي. پاڪستان جي ٻين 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 ٻولين جي ڪمزور هجڻ جي ڪري اسان جي ٻولي کي به ڪمزور ڪرڻ جي سازش ٿي رهي آهي ان ڪري اسان سڀ سنڌي ماڻهو ان نقطي تي گڏ آهيون ته پنهنجي هزارن سالن جي مٺڙي ٻولي جنهن کي شاهه لطيف مليو، جنهن کي سچل ۽ سامي مليو، جنهن کي پنهنجا سورهيا سورما آهن، جنهن کي پنهنجو ڪلچر، تمدن ۽ تاريخ آهي، ان کي بچائڻ جي لاء سنڌي ادبي سنگت ۽ سڀ قومپرست جماعتون، عوامي جمهوري پارٽي سميت سڀئي اسان ڪوشش ۾ آهيون ته سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو ڏيارينداسين. مهرباني. ون يونٽ مڙهيو ويو ته ان ۾ سنڌ سميت سنڌ جي ٻولي کي به يرغمال بڻائي قيدي بڻايو ويو ۽ ون يونٽ ٽٽڻ کان پوء به اهو سنڌ سان باضابطا ون يونٽ نه ٽٽو. آئون اهو ئي چوندس ان ۾ سنڌي ٻولي جو جيڪو رائيٽ آهي ته هو سنڌ جي سرڪاري ٻولي هجڻ کپي ۽ قومي ٻولي جو ان کي درجو ڏيڻ کپي. اهو سنڌي قوم جي گهر آهي. سنڌي ٻولي شاهوڪار ٻولي، قومي ٻولي رهي آهي. اڄ به جيڪو آهي سو سڄي سنڌ جيڪو آهي سو انهيء ڪري سراپا احتجاج آهي. اسان اهو هن پاڪستان جي گورنمينٽ کان اهو مطالبو ڪيون ٿا ته سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏنو. ڌرتي سان گڏ ٻولي جو هجڻ ضروري آهي. اسان جي جيڪا ڌرتي آهي اها اڌ ته اسين وڃائي چڪا آهيون انهن جي نااهلي جي ڪري ۽ اسان جا وسيلا جيڪي اهي به سيونٽي پرسنٽ اسان جي هٿن مان نڪري ويا آهن ته ان جي ڪري گهٽ ۾ گهٽ انهن کي ٿورو احساس ٿيڻ کپي ته هو ڪوشش ڪن جيڪڏهن سڀئي ميمبرس سينيٽرس جيڪي آهن گڏجي جي پنهنجي ٻولي کي بچائن ته شايد اسان بچي وڃون.